एक यूबर आने यूबर यूबर दस कर ले इसको लोगों ने गिरा दिया أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت ثم إلينا قطرے او پختی شاہان او سلطان انا حسنیم گڑے پچا نشدا جہان مامور ابود میرے کڑے خان ماتو پوکا پیزا بیاج کرے پیغمبر اے غنتی صاحب لدنیا تیر شو دا دنیا اوران نشو پا ہجرانا کہ ہزار ہزار فناکڑی پیاؤں دم کی بیا پیدا کری پیاؤ دم کی ہزارانا دا آمد او طرف تن حساب نشتا بس یو بہر دے بہیگی بے پایانا کغل بیکرم دا تمامی دنیا خوری بیا بنم ممدارا و شاہ جہانا چھی مدام بے پا قربان قربان بللی اس دی غد در باندی اکڑی چی قربانا چھے بیت پا دوار اس درگو خکل اولی وائس شو حق خل حق لبانا کدرو غوائم تو ورش نظر اکڑا دخپل پلارو دنک پا گورستانا کدرو غوائم تو ورش نظر اکڑا دخپل پلارو دنک پا گورستانا درحمان دی سوزان شیر تحیران ما چھے اور بل شوے ندے پا دیوانا خدا یا سم اخکلی اخکلی دی پیدا کرلی و سور عظیم علما نبیا دی فنا کرلی دخبل زان پشان دیو بل سر خوکڑو بیا دی دویارا لیو بلا جدا کرلو پچا بار دکڑل غم نبی کی صحابہ
سوش پا ورز دی پا جڑا سو پخند آکڑل سوک دستر کو پا نعمد باندی مارکڑی سوک دی دستر کو نمحرم نامین آکڑل تاچی خورو نا تصویر دا انسان جوڑ کرو بیادی سنگا پزرج بگو یا کرلا یا پلوڑ منارو دا جنت سی یا بہر دل جنت ادم ہوا کرلا کم چستا دا کتابن مخالفو آغا خلق پا دارین دی رسوا کرلا زلطیف اللہ خلائق دیسان نیما لکا سمر احسان نتا پا ما کرلا دا شریف گل مولانا سے چکم نات زمان خوخو اکثر بے ماتوی مولانا سے دانا شریف بخا مخاوی آغاوی ما بی انشاءاللہ دعا کرو مدینہ راغلا اے زڑگی یا خوشا لے کا مدینہ راغلا اے زڑگی یا خوشا لے گا یار نہ قربانے گا دغنی ار وی یار نہ قربانی گا دغنی ارمانو مدینہ راغلا اے زڑگی یا خوشحالی گا یار نہ قربانی گا دغدی ارمانو یار نہ قربانی گا دغدی ارمانو ہجران سے زلے وے زپلے نا قرار ویتا ہجران سے زلے وے زپلے نا قرار ویت اپس جن دونو چی جدا دا خپل دل دا ویتا اپس جن دونو چیز دا خپل دل دارا ویتا وسور لراغلی دا بلبل پاشار شغیگا وسور لراغلی دا بلبل پاشار شغیگا یار نہ قربانی گا دغدی ارمانو یار نہ قربانی مدینہ راغلا اے زڑگی یا خوشحالی گا مدینہ راغلا اے زڑگی یا خوشحالی گا یار نہ قربانی گا دغدی ارمانو یار نہ قربانی گا دغدی ارمانو زڑگی اسدرگی اے زڑگی اسدرگی کی دا اے دادا آشنا وطن دے سوداد مینے اکڑا اے داد لربا وطن دے اے سوداد مینے اکڑا اے داد لربا وطن دے دس پیلنی داس پیلنی غنتی دل برتا لوگے کی گا دس پیلنی غنتی دل برتا لوگے کی گا یار نہ قربانی گا دغدی ارمانو یار نہ قربانی گا دغدی ارمانو
تابا ویل شی د حجاز لار کسی اوین مائے تابا ویل شی د حجاز لار کسی اوین مائے ور مخامخ شما دنگی مناری اوین مائے ور مخامخ شما اگ دنگی مناری اوین مائے دربار راگے دربار راگے پہنچنگ لوئی را خوری گا دربار راگے پہنچنگ لوئی را خوری گا یار قربانی گا دردِ ارمان یار قربانی گا دردِ ارمان محبوب تا ہر سیخ کا تا پورتا گر چاپی رخ کاری ہستری نہ پٹھن دی چیتا تا کم بشمی رخ کاری دی اشقانو دی اشقانو کی بس اڑانی رستو کی گا دی اشقانو کی بس اڑانی رستو کی گا یار نہ قربانی گا دغدی ارمان مدینہ راغلا اے زڑگیا خوشالی مدینہ راغلا اے زڑگیا خوشحال یار نہ قربانی گا دغدی ارمان او ددی سخی دربار نا فیض پہر طرف خوری گئے ادنا انسان نا لو انسان یو نظر جوڑی گی ددی سخی دربار نا فیض پہر طرف خوری گی ادنا انسان نا یو نظر جوڑی گی اے حسینہ راغلی حسینہ راغلی یار تا مخ کی کی گا یار نہ قربانی گا دغدی ارمانو یار نہ قربانی گا دغدی ارمانو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد
الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف ہوئے. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وعترته بعدد كل معلوم لك. چه ده چه ده شوق بیو ده چه ده تمناوی رزو خواهشوی چه شریف گر سے اس بنا قبر کی خوشحالشیو کرد درود شریف بیو ہوئے. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وعترتہی بعدد کل معلوم لکا. دعاو کے چلاہ العالمین جل جلالہ الحمدللہ رب العالمین الصلاة والسلام على خیر خلقہی سیدنا و نبینا و حبیبنا و شفیعنا و مولانا محمد و آلہ و اولادہ و خلفائہ و اصحابہ اجمعین. یا اللہ جنازے لچ سمرا خلق راغلو او دے جنازے نا پتی طرف نارینا و زنانا دے ستر شخصیت دے علاقی و زلان دستورے چی دا علاقہ دے اوڑیر عظیم انسان نا محروم شوا اوڑیر عظیم شخصیت تینا دے خودے پکور کنا تین چی پرون را دن پکور کم دے گا تذکرہ دا امددی شریف گل سیب. او ماویل شیرد مونگا نا پدیو افتا کی دا سی خیست گلو نا لالل چی سڑے و تا حیران پاتی شی. اللہ پخپل قدرت بانے دیر لوے مالک دے اللہ بد حقیقت نا خبر وی مونگ با دوم رووی چی الہ العالمین جل جلالہو دغا لوے مزل دیر خوشالو اگر زوا دا سمرا خلق شراغل دے اللہ العالمین دے دے طولو دا جرگا دے عظیم شخصیت پا بارک قبول و منظور و گرزوا دو دے حبیب عالم سے دے زیگی جی پروگرام انو ما تیلتے وی مولانا سے پچو بزما مل مکی کی دو ما و تخو کرل نبیاز آراغم دل دے کہ مایو گھنٹا آرام مکو آرام نوڑانی پا دی کمرو یو گرزو لماتی مولانا سے دی کمرو تو گورا حالے با شلو دی بکی گی یا پینزلس بکی گی دغسی بکی گی اے پینزلس نہیں کی گی نا لگر جنن تیرہ تاریخ دے دولو سے جی کی گی آغا سر نے پیدا کمرو بانے دا سر آروان کمو دا ٹولے گو دوم را خوش آلو او بیاراتی مولانا سے دعا کوا دا شاہ تزیر کے چھتا خدے پاکو کن انشاءاللہ دا شاہ تزیر کو یا بادم کا خیری چارہ توی غارے خدا او پدی چھتون زڑا دا خوش آلے دو دا فرماؤ دی مولانا سے باقت ازے خود دیر خیست جو کڑے خود پدی مرد دیر خوش آلے دست چی دا خوش آلے نیو خاندن پا خودے یکینو کہ مام چی دی خوش آلے شی نو الہ العالمین جل جلالہو دی دا دیر دران علماء ورسر دی اپا اخبالم پوی سڑے و پوی خلق راجہ مکڑے دی دا شیخ القرآن والحدیث علامہ عمر زمین سے بو اور جناب شیخ القرآن والحدیث علامہ سید امین صاحب اور شیخ القرآن والحدیث علامہ عبدالقادر رضوی صاحب اور جواد قاری صاحب اور دیر خیستہ خیستہ علماء در تپریخی دی نو اسو اصل کی دا عبادے گرانو دا دی ابتدا گرانو خوخ اسنا دا چی دا دی استاسو شاڑا ہوئی او کا عبادہ ہوئی نو دا خودے پا دے کور کے ماس اللہ سنو چل کی چی دادے بھونگا باس ساتو کا خیری وعدہ بھائی پا دے بانے کا خیری اوزو خجی زو دا خپل طرف نا چی دادی مدرسی سکی زملا خدمتی سنگ چی دی زالا نوکر ساتی زبد دی نوکرم زبد دی نوکرم کماغ در شپی مندوی زبد شپی مندوام کماتا دورزی وی زبد دورزی مندوام چی دی مدرسی مطابق پا ما سک اسلام
سکسلم خدمت کی دی پما بانی ہو سیز مقرری ساسو پوڑا نے سزا والا کم چیزا کے تن تیار ان کا خیر انشاءاللہ العزیز دائے دار دی خدے کامیاب کی حسین گل لالا دی او داغی دا مشر پلتش کم سوائے براغے لے ہو مشر گل جی سیب دا غالبن چیزا شریف المولانا سیب دی والد محترم سیب دے او اللہ دی والد صحت کامل ور کی او دا خاندان دی خدے نور نکندمائی دل دی خدے پا دی عظیم صدمے بانے صبر ور کی دا پرون ما کوشش کو لو زما انتہائی تب زیادت ہوا ما بانے پرون نئی ورز دا جی میں ورز دیر پا تکلیف تیرا شوی دا لگا نا دیر پا تکلیف تیرا شوی دا زدرات لو جوگا نو ما ما کی طاقت نو اس میں کوشش کو ما سبال زروانیم کرا چیتا نو میں کنن لانڈا بس بے خبر پاتے دا او پرڑا با میتر آگے پوری دا بوچ پرو دی چی خدای دم را خیستا سڑے وفا شد تو دوالم ورن را گئی زتاستا خدای گواب کو مچی اس پر مرد کرا دا ویدن ما دیخ پڑ لی ورتا ہوئی میں کی ریخی پر دن نورز میں خدای او بخی دیو دیر عالم سڑی و دیر کلی سڑی دوالا میرا وانیو الہ العالمین دی مغفرت نصیب کی او دا ادارہ دی خدای کامیاب کی نا علامہ شریف گل سے بچی چیز مونگ ریرو ندی دل بہ ڈاٹ گر نہ ور کوئی ددی پوڑا نے بد خفغان او دغم خبر نہ کوئی ما تے چرا گاٹ مو بچے تکڑا شگو رہے ہمت تو کا انشاءاللہ العزیز ترن دشتا او دا خاندان دشتا دے او تا د والد محترم دمر عظیم دولت پر خے دے قران او دا حدیث ہو کہ پدی بار سوک مالا ما سی بیا غریب کی گینا نہ الہ العالمین دی دا بچی خوشحال کی او دا بچی دی خدای دا دی خبر جوگو گردائی چی دا علامہ شیخ القرآن والحدیث دا علم النحو و دا علم الصرف یو ستر عالم یو ستر شخصیت مولا کریم جل جلالہ ابر جو زراغم دا دی حکیم محمد رشید سے پڑھا نے مالا کتاب را کو رحمت المنان ابل نور بس قصت ہے کیوں بسیغ القرآن اگر مادا راک وے مولانا صاحب دا ما دا طرف نتا تے اور ڈالے دا موتے مولانا صاحب دے دین بلو یا ڈالے بلک کم بھی نو دا قرآن نے دیر خدمت کرو دا احادیث نے دیر خدمت کرو او دا میں ایمان دے دا میں اسلام دے چھ انشاءاللہ چرتا دعا کو کہ خیری دے بزم نہ نیری کی کہ خیری بلکہ دا ما دا سوچ تو دا فکر دے پا کم دعا کی چھ دا ذکر روشو کہ خیری دعا بم خودے قبلی کہ خیری انشاءاللہ العزیز سوک دے جناب مشتاق احمد سے چکم دے آگے دے دیزے جان نشین مقرر کا کمی ہو دے مشتاق احمد سے خیر خیر آرام سے خیر ہے طریقہ باندے الہ العالمین جل جلالہ دی حقویل حمت ور کی دے ادارے دے چلولو توفیق دے والا خودے ور کی اگا خلا نو پورے کی گی اگا خلا بیا اگا زین نڈا کی گی دا پا علاقہ کی او شخصیت وی دا پا ذرو کی او سڑے پیدا کی گی بلکہ پا لکنو کی او سڑے پیدا کی گی او زمین چھے در ہما دت پا دی تیم کی دا مردان پا دا سیمہ کے دا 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 علم دا ٹھیک سڑے پا دی لنڈ علاقہ کی نو الہ العالمین دی درجات بلن کی او دا مشتاق احمد سے عبدالدی الہ العالمین حمت ور کی خودے جل جلالہ دی پکی او صلب پیدا کی او الہ العالمین ما بیگا غالے بناو خودے میدن خواہو بیگا غالے بن ما کور کے خبر اکولا ماس کو تن میں سے عبدالدی مدرسی قانون دیر سخت میں دیر سخت پابندی سرے میں کار چلو بیگا میں غالے بن کور کے دا خبر اکولا کابلش پا میں کولا لچے سنگ دا دی مدرسی ڈیسپلن لچے آغا شاندہ نظام سی روان وی شاگردان تم دما دا آغا دا شاگردان چیغی تم دما دا درخواست دے چھے گورے دازے شار نکی دا باقی دا لرائی کزد دی زین لارم شریف گر سے برانا پا قبر کے خفشی نگورے قبر کے خف نکی دا ادارہ اچھلوئی او الہ العالمین دیتی وزیم ادارہ جوڑا کی سمرا خلق چھے پدی غم را غلے خودے دید اخپل غم او ساتی ساسو دا حاضری زمان دا حاضری دا علماء کرام و حاضری اللہ دے پخپل بارگاہ ربوبیت کی زمان دا پارا دا دغی مرحوظ اللہ مصیب دا پارا دے اللہ قبول و منظور و گردئی نا شیخ العرب والعجم شیخ القرآن اللہ ما خادم حسین رضی صحب دا غوی دیم اللہ درجات بلن کی اور شیخ القرآن والحدیث اللہ ما شریف صحب درجات دیم اللہ بلن کی
کی برکات خودی پا بچو کی خودی کی پا شاگردانو دے کی خودی کی خودی کی ساسو دے خودی دین و دنیا خیستہ کی اللہ گواہ دے زمان دا مازگر دم را دے خم کمزوری کری دی چھے مانا مازگر منزیرو چھے کینا سمرہ ترایا چھو نما تلا منز پاتی دا منزرانا قضا کی گی وصل اللہ تعالی علی خیر خلقی محمد